السلام علیکم، کیا حال جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد اصغر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل دیہات میں گھر۔ جیویں کہ تہاکوں پتہ ہے ماشاءاللہ عید آ ڳئی ہے۔ اڄ اساں کرݨ ونڄے عید دی شاپنگ، تے تہاکوں ݙکھیساں اساں کیہڑی کیہڑی شاپنگ کریندے سے عید دی۔ تے بازار دی ہݨ ویندے پئے سے، تے ہݨ دھپ ٻہوں زیادہ ہے، تقریباً ٹائم تھیندا پئے 10:30 دا۔ میݙی نیت ہے فجر فجر نال ویسوں، رش کم ہوسی بازار دے وچ عید دا، کیونکہ رش زیادہ ہوندے۔ تے ہݨ تقریباً رش تھی ڳیا ہوسی زیادہ۔ میݙی نیت ہے فجر فجر نال ویسوں، لیکن دیر تھی ڳئی ہے۔ تے ہݨ ویندے سے شاپنگ کرݨ، بازار ویندے سے، تہاکوں ݙکھیندے سے کیہڑی کیہڑی اساں شاپنگ کریندے سے۔ اڄ دی ویڈیو ٻہوں خاص تھیوݨ والی ہے۔ جنہوں نے ابھی تک ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب نہیں کیا، وہ جلدی جلدی کرو سبسکرائب، پت کریں اڄ دی مزیدار ویڈیو۔ فائنلی اساں پہنچے سے اپݨے شہر دے صدر بازار دے وچ۔ بھائی جان کوں آکھے سے مختلف کلر دے ساکوں سوٹ وغیرہ ݙکھاؤ۔ تے بھائی جان حالے سوٹ ݙکھیندا پئے ساکوں، اساں پسند وغیرہ کریندے سے، پہلے وی آلریڈی ݙساں ݙکھا ݙتی سی، ساکوں اوندے کوئی پسند نہیں آیا، لیکن ٻئے وی ݙکھیندا پئے، آہدے اے کلر اچھا وی ہے، سوٹ کپڑا وی اچھا ہے پیا۔ تے اساں پسند وغیرہ کر گھنوں، تقریباً 10 منٹ لا کے اساں ہک سوٹ پسند کر گھدے، جیڑھا تہاکوں ہتھ نظر آندا پئے نا، ایہو سوٹ میں پسند کر گھدے وی۔ تے اڄ دا میکوں وائس اوور ایں واسطے پاوݨا پئے ڳیا کیونکہ اتھاں رش ٻہوں زیادہ ہے، عید دا رش چلدا پئے۔ او سٹیکر وغیرہ ایں واسطے لاوݨے پئے ڳن کیونکہ لیڈیز وچ آ ویندیاں ہن، جیندی وجہ توں میکوں اتھاں سٹیکر وغیرہ لاوݨے پئے ڳن۔ سوٹ وغیرہ گھنݨ توں بعد اساں ویندے سے درزی کول، اتھاں ونڄ کے اوکوں سوٹ ݙیندے سے۔ فائنلی اساں پہنچے سے درزی کول، ناپ وغیرہ ݙیندے پئے سے کیونکہ کپڑے ای ناپ دے مطابق سلائی کریسن درزی صاحب۔ تے ناپ ݙیندے سے۔ درزی صاحب پچھدا پئے ویڈیو کیوں بݨے، کیمرے نال ویڈیو کیوں بݨیندے پئے؟ اساں اوکوں ݙسائی سئیں یوٹیوب واسطے بݨیندے پئے سے، ٹھیک ہے، بݨا گھنو۔ تے درزی صاحب ناپ گھندا پئے، انہاں کول پہلے وی پئی ہے ناپ، کیونکہ انہاں ہی ݙیہدا پئے، کاپی تے لکھی پئی ہے ناپ۔ انہاں کول پہلے اساں آلریڈی کپڑے سلائی کرویندے رہندے سے، سوٹ وغیرہ سلائی کرویندے رہندے سے۔ تے ہݨ وی ناپ گھندے پن، کوئی گھٹ ودھ کرݨا پووے تاں ہݨ کر سڳدے سے۔ ناپ وغیرہ ݙیندے پئے سے۔ ناپ وغیرہ گھن کے وت ایں مطابق کپڑے سلائی کریسن، سوٹ وغیرہ سلائی کریسن سارے۔ ناپ وغیرہ ݙیوݨ توں بعد انہاں کول پچھے سے اساں کݙاں تک کپڑے چا گھنوں؟ انہاں آکھے آخری ݙیہاڑ چا گھنائے تساں، عید توں پہلے ہک ݙینہہ پہلے چا گھنائے۔ کیونکہ عید دا سیزن چلدا پیا، رش ٻہوں زیادہ آئی پیا، تاں واسطے۔ ناپ شاپ ݙے کے مطلب میں آئی شاپ تے ناپ شاپ ݙتی ہے، اتھاں درزی دے کول ناپ شاپ ݙتی ہے، ہݨ واسطے میں گھر کوں ویندے سے۔ ماشاءاللہ کپڑے اساں گھن گھدے تے ہݨ اوندے بعد اساں۔ فائنلی اساں گھر واپس پہنچ چکے سے، کپڑے وغیرہ گھن گھدا سے۔ اڄ دا ولاگ دا اتھائیں اینڈ کریندے سے۔ اللہ تعالیٰ آپ سب کو دنیا و آخرت کی تمام خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو رحمتوں کے سائے میں رکھے۔ اللہ تعالیٰ آپ سب کو دکھوں، بیماریوں، پریشانیوں سے محفوظ رکھے۔ اللہ تعالیٰ آپ سب کو قرض اور مرض سے محفوظ رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ محمد اصغر کو دیجیے اجازت۔ اپنا بہت سارا خیال رکھیے گا، دعاؤں میں یاد رکھیے گا۔ اللہ حافظ۔